الله أكبر تبارك الذي
بيده الملك وهو على كل شيء قدير. سبحان الله. سبحان الله. روشنی روشنی دا محتاج میں نہیں، روشنی میری محتاج ہے، غلامیت محتاج میں نہیں، غلامیت میری محتاج ہے، اللہ اکبر. سورج دا میں محتاج نہیں، سورج میں اللہ دا محتاج ہے، چاند دا میں محتاج نہیں، چاند میں اللہ دا محتاج ہے، سورج دی روشنی دتی ہے تے میں اللہ دتی ہے، چاند کو غلامیت دتی ہے تے میں اللہ عطا کیتی ہے. وہ الذی جعل الشمس ضیاء والقمر نورا وقدره منازل لتعلموا عدد السنين والحساب.
النبي سيدي دعائي کریں سبحان اللہ اللہ میری عمر کے سبحان اللہ اس طرح کی جنتے اللہ رکھا ہرین آمد تیاری کریں سبحان اللہ کسی دعا میں کفہ رہے اللہ میری عمر تیری جو شکل نہیں بدلی میری شکل نہیں بدلی آج تک ایسا اپنی ذرا غریباں نے چھاتی تک پاؤں یہ تو سارا بس نہیں لگا تے کون کہیں اپنا چھوڑیا بھین کو دے تو بھین ہی نہیں میں زمین منگے دا ہیں بس نہیں لگدا کیا ورنہ سارے کرتے تو نے کہ پیچھے دے نہیں ہے سکتے اس سے اگوں نکل گئے والا قد کرمنا بنی آدم وحملناهم فی البر والبحر تعظیم بنائی ہے تو پیدا تھی نہ تو تیری تکریم تعظیم شروع بھی کیوں اشرف المخلوقات سبحان اللہ اماں دے پیٹ گلوں میں آیا ننگا ہمیں تو آئی ننگا ہمیں گودا سردار ننگا اے اماں دے پیٹ دے ننگا پیدا تھے اللہ اکبر کوئی مخلوق ہے جی نہیں جے واسطے کپڑے تیار پتی نے ہون کوئی مخلوق ہے جی نہیں جے واسطے خوشبو تیار پتی دی ہوے کوئی مخلوق ہے جی نہیں جے تعظیم وحملناهم في البر والبحر اللہ بندے چنے تے سمائی نہیں تے سمائی جی اور یہی میں دھکا ہے پوچھیا کو دے سبحان سبحان اللہ رخت روٹ پوچھیا کو سبحان سبحان اللہ ولقد کرمنا بنی آدم اے اللہ دے آدم دی تکریم سبحان اللہ یا کو سبحان سبحان اللہ صاف ستھرا کرو غسل لو کپڑے پاؤ اولاد آدم ہے ایدے کان وچ منو اذان دیو او ایدے کان تکبیر دیو او کان اذان دیو پہلا جملہ ایدے
سبحان اللہ سبحان اللہ آخری انسان کی تعلیم تھی اللہ سیاں کو صاف ستھرا کر دے سارے تیرے واسطے دعائیں کر دی تیرا منہ
تیری تقریر بیندی پی ایکو گھنو ونیو ایکو بھنجا چار پئی نہ چاوے تو بھنجے چار پئی نہ چاوے چار بندے ہی دی چار پئی چار بندے ہی دی چار پئی کو موڑھا رن مدہ ہی دی اس طرح میں تو فرق آوے مدہ کہیں کو ٹھیکا تھوڑا آوے ایدی تقریم تازی من فرق آوے چار بندے ہی کو چوا ہے احترام اکرام مال گھن ونا ہے قبرستان گھن ونا ہے اللہ اکبر تیری چار پئی روڈ تے پہنچیے دروازے تے پہنچیے رستے تے پہنچیے سارے عام تے پہنچیے نہ نکھن سواریا نہ رک گئے نقشے والے رک گئے سیکل موٹر والے رک گئے کارے والے رک گئے اللہ اکبر تیری تقریب بھی تھی دیے تیری تعظیم بھی تھی دیے مسلمان تے جنازہ ہے مسلمان تے جنازہ ہے مسلمان دی میت ہے سارے تیرے احترام وچ رک گئے سارے تیرے احترام پھر کرے اللہ جو سنے نبی فرمینا گر قبر کو دے رہے انہی چار پئی کو حفظ سے رکھ روا ہے لیکن کلہ نہ چھڑا ہے قبر تیار کرا ہے میت کو کلہ نہ چھڑا ہے دو بندے چار بندے ہی دے نال رہا ہے قبرستان ہے مطا کوئی پرندہ نقصان پہنچاوے مطا کوئی درندہ نقصان پہنچاوے میت دا احترام ہے میت دا اکرام ہے انسان آدمیت دا احترام ہے انسانیت دا احترام ہے اللہ جو سنے نبی فرمینا اللہ تعالیٰ ایسے لارے مدن جبنی رات تو بھی ترقید عطا فرمائے ہنن